چھی ہن، مارݨ والے چھی ہن۔ تساں ہݨ جیویں کرو، تہاݙی مرضی۔ اے تھکے پیسے پولیس گھدی کھڑے۔ 40 ݙیہاڑا تھی ڳئے، مہینہ ݙوجھا لڳا ویندے، کئی پتہ خبر کائنی۔ کیوں ظلم تھیا کیوں ہے ساݙے نال؟ اے جیڑھا اساݙے نال کیتا کیوں نے؟ ساݙا کوئی جرم ݙسن۔ اینجھے ویلے دا 10، 11 دے ٹائم کوں ٻچڑے مریندن۔ کیوں پئے مریندن؟ پیشی بھگتا کنے ولے جو ویندن۔ چٹے ݙینہہ دا واقعہ۔ چٹے ݙینہہ کوں، چٹے ݙینہہ ݙوپہرے کوں سڑک دے اتے ساݙے قتل تھئے پئے، تاں خون ملیندے ٻیٹھوں۔ پولیس کشا نہیں پئی کریندی، نہ پولیس پکڑیندی پئی ہے۔ پولیس، ڈی ایس پی سارے تھٻے پیسے دے گھندے کھڑے، کھاندے کھڑن، گھندے پئے چٹے تھٻے۔ میݙے اوہی اپݨے، میکوں سارا پتہ ہے، 40، 40 وگھا زمین دا ویچی کھڑن۔ 6 لکھ تے وگھا، 7 لکھ تے وگھا۔ ویچ ویچ حکومت کھاندی۔ سر جی، ہک مہینہ پہلے واقعہ تھیا، ساݙے ترے بندے قتل تھئے، ترے بندے قتل تھئے، انہاں دے باوجود ساݙے ملزم چار گرفتار ہن، انہاں تے کوئی کارروائی کائنی، ایں ٹائم تے کوئی انہاں دے برآمدگی کائنی، کوئی کشا کائنی۔ اساں پہلے آئے ہوں، ساݙے نال قرون ہتھ کیتے نے، جو اساں انشاءاللہ انصاف کریسوں۔ ایں ٹائم تک کوئی انصاف، کوئی کجھ کائنی۔ ریمانڈ آخری گھن ہن، ایں ٹائم تک سو کجھ نہیں ݙسیا جو کیا ہے، کیا نہیں۔ پیسے گھدی پئن پولیس، انہیں نال رل مل کے نہیں، انہیں نال حساب کتاب بݨائی کھڑن اپݨا۔ اساں انشاءاللہ اپݨا انصاف گھن کے ویسوں، اساں اتھائیں توڑے ساکوں مہینے جو لڳ ویسی، اساں اتھے ستے پئے۔ سر جو ہے انہیں تے بندیاں پاویں، انہیں کوں چالان کرن سر، مہینہ تھی ڳیا انہیں کوں پکڑی ٻیٹھن تائیں۔ 40 ݙیہاڑا تھی ڳئے انہیں۔ چاچا، ہک منٹ، ہک منٹ۔ اچھا، اڳوں تھی، اڳوں تھی، توں ݙس، ایݙے اڳوں تھی۔ احتجاج ایں واسطے کریندے پیوں، ملزم 40 ݙیہاڑ تھی ڳئے تھاݨے دے اندر بند ہن، انہیں کوں ہر سہولیات موجود ہے، سارا کجھ۔ انہیں کوں کوئی نہ چالان کریندن، نہ کوئی پیش رفت کریندن، نہ کوئی انکوائری، اساکوں آمنا سامنا کریندن۔ کیوں 40 ݙیہاڑا تھی ڳئے ملزم ٻیٹھن تھئے؟ ایں وقت تک ملزم چالان ݙو ݙیہاڑے 24 گھنٹے نہیں رکھ سڳدے، اے 40 ݙیہاڑ رکھی ٻیٹھے ملزم۔ ناجائز ظلم کیتے نے، ناجائز جان مارے نے۔ ایں وقت تک نہ ڈپٹی صاحب کجھ کریندا پئے، نہ ایس ایچ او کریندا پئے، نہ کریندا تے تفتیشی صاحب۔ سارے ملے پئن، اللہ ڄاݨدے کیا ہے، کیوں رکھی ٻیٹھن انہیں کوں۔ مہربانی کرو، ساݙے وزیر اعلیٰ کوں اپیل ہے، چیف جسٹس کوں اپیل ہے، مہربانی کرن، ساݙے ایندا نوٹس گھنن، سارا سارا کجھ کرن، سارا کوئی انہیں پولیس والے تے کوئی اعتماد تاں کوئی انہیں دے اتے کائے نہیں۔ ٹھیک۔